بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، براتو عزيزي، الله رب العزة كرم دعالو تاكي مارش ماراني كي أعمالاني ونكي أقوالاني توفيق بدان، والله رب العزة مي أعمالا قبول بكان. عزيزة مرچگی میں دیوان یک مبارکیں جاگہی بابتائیں. مرچگی میں دیوان ہنچی مردمان واسطائیں کہ آہرچ توارے جواب دیاں. کجام توارے؟ بانگو توارے. امی وحدوشی کہ حی علی الصلاح حی علی الفلاح آ جواب دیاں تے قائن اللہ رب العزت لوگا. ہنچے آداب ذکر کرنے مرچی ماں ہمیں مردم ضرورتا. آداب ذکر کرنے کا پیسر ہمیں مردم کے توار جواب ادا ملوٹا اشیاء یک خوشخبری دیاں، یک وشیں حالی دیاں. یہ حال مارا کیا داتا؟ رسول صلی اللہ علیہ وسلم یہ حال مارا داتا. عزیزاں، قیامت روچا روچ نزدیک کیچ مردماں. ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم حدیثات کا لاہتے مردوں وتی ہیدان توقع باں چہ پادش اللہ چکا لاہتے چہ سرینا لاہتے ڈوبی ہمیں ہیدان توقع ہمیں چکا گناہ ہرچ مرد میں گناہ ہمیں چکا ہمیں چو ہیدان توقع بیتے ہیں. گڑا عزیزاں، روچ گرم بھی نزدیک بھی مردمہ چے ای براز تیز بھی ای جا گیا ای وحدہ ہنچیں لہتے مردم استیں اللہ رب العزت عرش چیرائیں، عرش سائق چیرائیں. رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا سبعت یظلهم اللہ فی ظلہ یوم لا ظلہ الا ظلہ. دیکھ سائق آروچا نیستے و اشان چی ای ہفتینا چی یک مردمی ذکر کتا رسول صلی اللہ علیہ وسلم کہ ورجل قلبه معلق بالمساجد. یہ مردمی دل رسول صلی اللہ علیہ وسلم طریقہ بیان کتا شی دل درتکا مسجد تا بزا ہر وحدہ اللہ لوگ آئیں. گوڑا ای جاگہ کہ ما بانگو جواب دیئیں روئیں نمازا اللہ لوگا روئیں. یہ گوڑا معاملی جاگہ نیا عزیزاں. اشانی آدابا ما بزانے، اشانی تیاریاں ما بکنے، ما بزانے کہ ما کجا روگا آئیں. گوڑا ہنچو ما گو کہ اللہ لوگا. اللہ رب العزت فرمائیتا وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ، بے شک کہ مسجد اللہ گا. اسی عربی تو کہتے ہیں اضافت تشریف کہ وتی طرفہ وتی نیمگا اس نام اللہ رب العزت اور کتا عزت واسطہ کہ اللہ لوگا اللہ راحت روگا ہے. اللہ لوگ راحت روے گر تو بسیک ترچی کنگییں. اسی تیاری مسجد تک شروع نبی کہ تو مسجد تک پترے نماز شروع بے اننا اسی تیاری لوگا چی بیتے ہیں. و مسجد یک شعیرہ یک نشانی دینے ہر یک کی یہ نشانی عزتہ کام بزا یہ دلا اللہ ترس ہستے ہیں. اللہ رب العزت فرمائیتا کہ وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. ہر یک کی اللہ رب العزت نشانیاں اللہ رب العزت دین نشانیاں عزتہ کام ای دلا بزا تقوی ہستے ہیں، پرہیزگاری ہے ای دلا. سجینہ چھ پیسر اچھ تیاری عزیزاں لوگا شروع بھی سے مردماں. امام الحسن بن علی فرمائیتا کہ اللہ پناہ تو کایا. اشان چھ یک کی ذکر کرتا کہ رجل دخل المسجد لا يريد الا اللہ او لا يدخله الا للہ. کہ یک کی مردمی مسجد تا پترتا دیکھ کسی واسن ابترتا مسجد تا سوائی اللہ واسطہ تاں در بے یا اللہ پناہ تو کائیں اللہ حفاظت تو کائیں. لوگا چیشی تیاری مانگو عزیزاں شروع بھی لوگا رو بانگ بھی یا بانگا پیسا ترچی کن کی پاک بھی گئیں
ازماز گره یا غسل کنه. رسول صلی الله علیه وسلم فرمایتا که من تطهر في بيته ثم مشى إلى بيت من بيوت الله ليقضي فريضة من فرائض الله كانت خطوتا إحداهما تحط عنه سيئة والأخرى ترفعه درجة. أي قدمة روغایں أي یک قدمه أي گناهی معاف کا، ہر یک قدمه جا گناهی معاف بی، دومی قدمه أي درجة برز بی. کجا؟ الله رب العزت کر رہا جنتا أي درجة برز بی، یعنی چو اجر رسی کہ أي برزیں جا گئے جنت رسی. و دومی یک خوشخبری ہر یک کیو تلوگا درکے. رسول صلى الله عليه وسلم فرمایتا بشر المشائين في الظلم بالنور التام يوم القيامة. خوش خبری بده وشی حالا بده ہر یک کی تہاری تو کا روتے یا پوریں روشنائی قیامت روچائی واسطہ ہے. ہر یک کی فجر نماز رو عشاء نماز رو بڑا یہ چیزا محسوس بکا کہ یہ تہاری تو کا اللہ رب العزت لوگا روگا ہے تو اللہ رب العزت واسطے یک روشنائی کرتے ہیں قیامت روچا. چیون روشنائی پوریں روشنائی بالنور التام يوم القيامة. ودقي دعاء يستي عزيزة لوغات دركاي توشي بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله. ودقي دعاء يستي ابن عباس رواية كتا كي رسول صلى الله عليه وسلم مسيت واسطة دراي قابتا اي دعاء وشتقي. رسول صلى الله عليه وسلم فرمايتا اللهم اجعل في قلبي نورا واجعل في لساني نورا واجعل في بصري نورا واجعل أمامي نورا واجعل تحتي نورا واجعلني اللهم أعطني نورا واجعل تحتي نورا اللهم أعطني نورا. كي روشناية دعاء لورتا كي دل باك ببي روشنا ببي أي زبان باك ببي روشنا ببي أي چم روشنا ببا ديما روشناي ببي پشتا روشناي ببي جهلا روشناي ببي كي اللهم أعطني نورا كي يا الله منا روشنائی بده. تو لوگا چه درد که کڑا پترت مسجد تا ای سجی چیز عزیزا مسجد تا چه پیسار مسجد توکا مسجد درائک ای درد چیز اللہ رب العزت ای دین توکا کتگا کہ مردم بزن کہ معاملی جاگا ہی نہیں. اشبارا اللہ رب العزت قرآن توکا ہم فرمائیتا کہ وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ انچما گو کہ مسجد اللہ ہے گا یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد. ہمیں چو شوق تریں سپاتریں وشتریں پوچھا تو گرا بکنے ہمیں چو شوق تو کا بتکنے بی مسجد رو بٹیں با. اللہ رب العزت حکم عزیز ہے سجے انسانا گوشتگی مسجد تو پترے. عائشہ رضی اللہ عنہ روایت کو کہ كان النبي صلى الله عليه وسلم يحب التيمن في امره كله کہ عائشہ رضی اللہ عنہ فرمائتا کہ رسول صلی اللہ علیہ وسلم راستی چیز ہر چیز وش بتا وتی سجے چیزیں تو کا گڑا راستے پادا تو دیما کنے اسے اللهم افتح لي ابواب رحمتك مسجد پتر کہ یا اللہ وتی رحمت دروازہ رحمت بابا پکم نواستا راستے پاد تو دیما کو تو یہ دعا لوٹے. رسول صلی اللہ علیہ وسلم فرماتے اذا دخل احدكم المسجد فليقل اللهم افتح لي ابواب رحمتك واذا خرج فليقل اللهم إني أسألك من فضلك. درائق تيما چپے پادا تو دیما کنے تو چوشے کہ اللہ رب العزت تی فضلہ چی ما لوٹا تی فضل کرما چی ما لوٹا چی لوٹا روزی لوٹا ہر یک خیر یاستے ہر یا شر چیز یاستے ماشیا یا اللہ تی کر رچی لوٹ. او مسجد عزت ہمشہ عزیزہ کہ مردم مسجد پتری سیدہ منندی ہر چوہدیہ ہنچو کہ علماء کرامہ فرمائیتا ہر چوہدیہ مسجد پترے جو طهارة توكاي هنشو منين ترى دو ركعات سنة تحية المسجد مشوشا تروانكي. الرسول صلى الله عليه وسلم فرمايته إذا دخل أحدكم المجلس مسجد فلا يجلس حتى يصلي ركعتين. ديك روايته فليركع ركعتين دوي ركعات بوان لهتي علماء فرمايته كي واجبي لهتي واجبي ركعتا واجبي نماز لهتي علماء فرمايته كي حديث ظاهر مش كي منن امی وحدہ کے تو درکات سنت نوانتا درکات تو نوانتا لحتم علاوشتا کہ سنة مؤكدة
रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम मिंबर सरा बिता जुमाए टीमा खुतबा दीगा बिता या मर्द में अतका पुतरता सीधा नश्ता रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम पादा ودو ركعتان وتجوز فيهما कि दो खफीफ रकातवान दराज मकन है बले पाद कुता रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम ये मर्द उत जा गया छे कि दो रकाता जाया मका कुड़े ये हम एक फायदा कि मर्द जुमा नमाज रोते हैं इमाम खुतबा दी गए मनंदी दो रकाता वानी रंदा बनंदी या बाज मर्दमा दोमी बांगा पुत्रंते मस्जिदा दोमी बांगा पुत्रा इंतजार करके कि बांग हलास भी रंदा मा दो रकाता वाने ईशान वास्ता शतरे हमशे के आ दोमी बांग टेबा आ दो रकाता बुआना चमिका बांग गोमा तो पोष्टा गुशे एक सुन्नते बले खुतबा गोशदारक एक वाजिबे करतो एक वाजिबे जाया मका सुन्नती वास्ता के वाजिब अहमियत गेशतरे अगर तो पतरते अवली बांग है गुड़ चाहिए कने इंतजार का अवली बांग पोष्टा बुआन पहले दुआ बुआन रंदन दो रकात सुन्नत बुआन लाहते चीज़ा तुम्हारा मस्जिद तो का खनगी नया बच्चगी ये चीज़ां चे और हर या मर्द में इधर हिंदू का चे हर एक के इश्कुता ये चीज़ बल्कि हर एक के दित्तगा ये चीज़ मस्जिद तो का आवाज़ बोर्जे मस्जिद तो का अच्छे बुआ के मस्जिद तो का मबा हंचे पोच्चा मर्दमा गुरां के मस्जिद तो का गुरा मकनते डरना हो बल्कि गुरा मकनते हंचे चीज़ें मस्जिद तो का वीगा है तो न जाने कि मां मस्जिद या निश्तगा या मां बाजार निश्तगा बाज कीमत बात का कि मैं सुन्नती वाना या मैं कुरान वान का या मैं दुआ लूट गए तो न जाने कि मैं ची कन गए ये आवाज़ नहीं वजह चे गुड़ा मस्जिद अजीज़ा एक इज्जती हस्ते ये इज्जता मां बिजान है रंदा अमी अजर के मस्जिद तो का गुड़ा मारा रसी अमी वहाँ तो निश्तगे मस्जिद तो दो रकात सुन्नता वाने तो दुआ लूट गए ता नमाज है तो एक नमाज या चुका रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया था एक नमाज या तन नमाज अजर में लगाए तो दजमाज तो का है फरिश्ता ते वास्ते दुआ लूट गया ता ते दजमाज हस्ते अगर ते दजमाज पुरुषी गुड़ा हर चवाहदा तो मस्जिद ते दजमाज पुरुषी वापस दजमाज पे गया इंतजार मकान जब कितना तो दजमाज तो का फरिश्ता ते वास्ते दुआ लूट गया गुड़े ये शत्रिया ये अजरा ये फضला च गेश्तर मचे लूटे मस्जिद तो का अजीज़ हम दुनिया गप्पा देर बिकने रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाता यأती अला الناس ज़मान يتحلقون في مساجدهم ليس همتهم إلا الدنيا ليس لله فيهم حاجة فلا تجالسوهم يا وحدي के मस्जिद तन तो का मर्दम निंदा urban देम पा निंदा मस्जिद तन तो का आनी हम मुगम चिए आनी फिक्र चिए दुनिया है रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाता लैस लिल्लाहि फी हाजा अल्लाह रब्बुल इज्जत हाजत नहीं शान वास्ता फला तुजालिसुम ईशान गुमा मनंदे चमिका मस्जिद ये चीज़ वास्ता नहीं मस्जिद ये चीज़ वास्ता जो रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम न बनाए थे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम उस तक मस्जिद ये चीज़ वास्ता न बने थे मस्जिद अल्लाह रब्बुल इज्जत जिक्र वास्ता नमाज वास्ता दुआ वास्ता इल्म सिक्क वास्ता बनतगा हाँ पिलानी बर ची भी तरबारी पास रसे नरसे बर ची भी ई कार भी नबी बरती चौक कारा लगता गना लगता चौका ने जोस्ता करे हर एक की जोस्ता करे आई लोगा बोलो या मस्जिद ची डाल मस्जिद ये चीज़ा ये दीर बेकार ओ बेव शिरा मस्जिद वास्ता रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम मना होता रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाता إذا رأيتم من يبيع أو يبتاع في المسجد فقولوا له لا أربح الله تجارتك عشان ما دي أكيد بهاك نجاي چیزیں مسجد تو کا یا بها زیرگائیں بڑا یہ بوشے کہ اللہ رب العزت تی تجارتا نفع به ما مکناته وبعض چیزیں عزیزاں یک مسجد حوشہ ڈننا ہمیں کہ دیوالی بنائنانتے مسجد ڈننا ये मस्जिद नमाज जा गए ना मस्जिद हौश तो का पसिल तो का मस्जिद पसिल तो का आ चीज़ बहा करना ये हम मस्जिद उलमा फरमाते हैं ये मस्जिद तो के एक हिस्सा है ये चीज़ ये जगह हम जायज़ नहीं हर चीज़ ने मस्जिद पसिल डन हर बनाए मस्जिद अगर पसिल चीज़ें पे तो का मकनते चीज़ें
لحتي بينك بخاكا لحتي برچي بخاكا درو چیزا چی رسول صلی اللہ علیہ وسلم منا کتا رسول صلی اللہ علیہ وسلم منا کتا ہم عزیزا ہر لحتی چیزاں کے مردم موارتے آیا چی بوئی بیتے کہ آدھگے نمازیاں اذیت بھی چیزا چی رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا اذا اکل احدکم بصلا او ثوما من جوع او غیره فلا يقربن مصلانا یکی ثومی وایا پیماز وا لحتي مرضو بده ماشل بي مازه ورق وارت لك ودايشان ياك بوي استي رسول صلى الله عليه وسلم فرمايتا مي مسيتا ظاهر مبا نزكم يايا فلا يقربن مصلانا ايش مطلب امشي يقول خلاص النماز مكنا ان حديث تفسير امشي عزيزا كهر يكي زور يك چيزي واكي من بروا بده مسيتا مكروه هي واسطه اگر مردم اذیت دادن تی مردم نماز کوت نکو ايه گناہ میں چیز سر رسے اور ہر چیز اچھی مردمہ اذیت بھی فرشتہ اہم اذیت بھی رسول صلی اللہ علیہ وسلم فرماتا ان الملائکہ تتأذى مما تتأذى منه بنو آدم گوڑا صفائی خیالہ مردم بکنتے ہیں یا لحتی مردمہ ہنچے کاری آیا کہ تیم وحد نرسی بروان پوچھا بدل بکنا یا چے بکنا بعض مسجدن تو کا چادر رستے چیز رستے آیا بے بندن نماز بکنا یا انچے مشبوی وتکرر بکنا ہر نماز ٹیمہ بجننتے بلے مردمہ اذیت مدینتے یکی چیزیں گاریں یکی چیزیں گاریں بعض میں اشکنے پہلا مردمی مسجد تو کا چیزیں زیرے چشمے بھی موبائلے بھی ہر چیزیں بھی پات کے اسی میں نے پہلا چیز گاریں ہر یکی دیتا وڑا منہ بدنتے یا یکی پات کے اسی پہلا چیزیں گاریں ہر یکی کے بیتے یہ چیز ہم منائیں شریعیتوں کا رسول صلی اللہ علیہ وسلم فرمايته کہ من سمع رجلا ينشد ضالة في المسجد فليقل لا رد الله عليك ضالتك أو لا ردها الله عليك فإن المساجد لم تبنى لهذا ہر یکی اشکو کہ یکی گارن چیزی بارہ ہے جوستائیں مسجد تو کا ایہ بوشی اللہ ترہ اسی بہ واپس مدی آتے ہیں واپس مکن آتے ہیں مسجد یہ چیز واسطہ نبنتگاں بڑا مسجد عزتا موشی ماں بزانے مسجد تو کا عزیزاں سوائے بے درسہ بے قرآن درسہ آواز برچ کنک جائز نہیں دعا لوٹ گئے تو قرآن وان گئے یہ چیزیں ہم شریعیت دینہ منع کتا کہ تو تی آواز برچ بکا اگر قرآن و دعا منائیں وہ دنیا گا پچی بھی اسی حرمت گیشتر بھی رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا ایاکم وحیشات الاسواق ہمیں آوازیں ہمیں ککاریں ہمیں اسے بازار تو قائم مسجد تا یہ چیزیں چھ بچہ ہے نہیں جبکہ مسجد یہ چیز واسطہ نہ بنتگا اور رسول صلی اللہ علیہ وسلم بعض چیز منع کتا عزیزاں مانا لوٹی یک کا ذکر بکنے کہ دیوان دراج بے جمعہ نماز ٹیمبا یا ہر نمازی ٹیمبا تو دی مسجد رش مردم بازاں رسول صلی اللہ علیہ وسلم منع کتا کہ تو آخرہ چے اگر دیمہ تو جا گئی تھی تو سجدے لگت کنانے پیدا کہ یہ چیزیں ہم رسول صلی اللہ علیہ وسلم منع کتا یا یکی جاگا یکی ہوتی جاگا چیزیں ایر کنتے رو دزمازی کی واپس کے یہ چیزیں ہم رسول صلی اللہ علیہ وسلم منع کتا بلّہ تی مردوں تی جاگا بکنگ کا سجدے بازار تر تو کہ اسے من جا گئے یہ چیزیں ہم منع ہیں نماز رن مگندے امام سلام ترینی ہر یک کے پاس کے سلام ترین دی اور در کے روتے پشتا مردمہ نماز آئیں پش کپتگاں رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا کہ اگر تو یک نمازی دیما چی یک کی گوزی اگر بزان چی گناہ یہ چیز توقعیں چل اوشتی نے صحابی اوشتی میں نزانا ہم چکر حدیث روایت کو تا چل روچا اوشتی چل سالہ اوشتی کہ یہ گناہ مکان بڑا ایک بلائیں گناہیں اشتاپ مقام مردوں رسول صلی اللہ علیہ وسلم یہ چیزیں ہم حرص کتا و سک سنبالت کی کہ سجے لین سیدھا ببا سجے لین سیدھا ببا پشت دے مردم مبی لہتے مردم کرسیاں سر نماز کنا بڑا یہ اتلین اچھتو سیدھا بکنا شتر ہمشی ہر ایک کرسی سر نماز کان اگر نماز کو تکن زمین سرا زمین سرا نماز بکا چمکہ ہر حالتا بھی رکوع بھی یا سجود بھی اتی سرا کمو جاہل کان یا کمو گیشتر جاہل کان تی سجود واسطہ لین سرائیں لینا دیم پشت نہ کان لینا حراب نہ کانتے
अगर अय्या कुर्सी से हम नमाज को नको बुना हम नमाज को नको गुड़ा कुर्सी पोष्टे दुए पादगा अलेन सरा बिकंते ओ रुकुआ व सुजूदा उतगा रुकुआ का मुजाहल बिका सुजूद का मुजाहल ter बिका o aga ayat nest nako buna ya ustat nako bala ruku' sujudi kotko guda wajib israi kya ruku' sujuda bekante bel kursi re sujud ruku' bekan zibin sara aga ye chiza kotka fattaqullaha mastata'tum Allah ke rabb turse amit chshma turset kane amit chshmar taqat ha bekane taqata dan Allah rabbul izzat kassa jost naka ilahti ahkamta مسيته آدابتا ما بيان كتا وانچو ماغو عزيزا के مسيت عظيمي जा गए गुड़ौती तो मसीद ता पैदा करते दुनिया अलग दे ओबिया दुनिया मुसीबता मुश्किलाता दुरुस्ता अलग दे ओबिया तभी कि तो मसीद ता पैदा करती दिल राहत बीबी हमें वहता के हर यकी नमाजा लीट बितने रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम छे عليكم بالسكينه ما أدركتم فصلوا هر چیزی شما رسته یبوانه وما فاتكم فأتموا هر چیز شما لیت بیته گوڑا ایا و پورا بکنه بله عليكم بالسكينة آرام سرا بیائے شما دل حاضر ببی کہ اللہ رب العزت دیما واشتگائے تو چیز فکریں ترى روزی کے فکریں تو ہمیش کر رہا پیدا کے سکتے جہان روزی کا مئی دستائیں तेरा बीमारी ये फिक्रें तो हमें ये कर रहा पैदा के हमें लोगा रहोगा के व इदा मरिदतु फहुव यशफीन आशी कुन फयकून फिलहाल बीमार वश भी हम दमाना वश भी हर चीज फिक्रें तेरा सच्ची मुसीबत ने हल तो हम दकाए तो रुका सुन्नत वाने सुजूद तो हर दुआ लोटे अल्लाह रब्बुल इज्जत कबूल करते उड़ांगा मैं दुनिया फिक्र भी आए मस्ता बिकने दुनिया अलग बिती है الله رب العزة كرم من دعائه كما يشمل نيكي أعمال توفيقه نيكي أعمال الله رب العزة قبول بك ومارش مارا نيكي أعمال توفيق بدا والله رب العزة سجي مسلمانا ملك سبز وآباد بك سجي مسلمانا توحيده وسنته سرى روقه إخلاصه سرى روقه وتي عباداته الله رب العزة توفيق بدا وسجي مسلمانا الله رب العزة توحيد وسنة سرى بكنا تا الله رب العزة دربار روح حاضر هذا والله أعلم وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين وجزاكم الله خيرا.